خب این اولین محله‌ای که ما برابر وارد شدیم به اسفره نورافشان نامش دیدیم. ما به راه کانی بادام وارد شدیم به اسفره، محله‌ای که دوره شوروی بنیاد شدگی است، مثل یک شهرک بریم و خانه‌های نیم ساخت هم دارد. حالا یک جا وارد میشیم، یک کم از زندگی این مردم گزارش براتون پیشنهاد میکنیم، بعد به اسفره میبریم. خود شهر است نفرش. چگونه که ما دیدیم در نوشته ای که اینجا هست، این مرکز سلامتی همین محله نورافشان است و یک بار حال ما وارد میشیم وضعیت داخل میبینیم که چی حال و هوا داره. از بیرون اون طرف خیلی حالش خراب بود. رفتیم. من سردکتری همین مرکز سلامتی نورافشان. سردکتر چند نفر کارگر دارین؟ ما 6 نفر. 6 نفر کارگر. محله زرافشان چقدر اهالی دارد؟ نورافشان 1462 نفر. حالی 1462 نفر در همجا زندگی دارد. ها روی سپیسیک 1462. کدام نمود بیماری ها را شما اینجا طبابت میکنه؟ همه نموده اون چی که بیماری که هست. وضعیت خود همین بینا رو من از بیرون دیدم، از اون طرف خیلی خراب است، یعنی شیشه و شکسته. این بینا سال 1990 ساخته شده بود. شیشه شکسته بود. شمالش سخت اینجا. بعدی وضعیت همین که شد شمال سخت شده اگر زند شیشه عرضه میکرد. اخیران بار کی تعمیر شده است این؟ تعمیری فقط تصمیم‌گرد است خودمون میلیون ما تعمیر میکنیم. تعمیری باید. شما برای تعمیر کلی شدن اگر رو به حکومت این شهر ولایت مراجعه کردی و نتیجه نیست. دیگر ارشاد میکرده این کلام مرکز سلامتی کلام پیش زواد بنیم میکنیم امچیز استحصال نفت است اینجا؟ حاضر همش تمام بعد پشت بردنی ایسه یک بار ما امکان دارم که از بعض حجره های کاری شما بار دیدن کنم که در چه وضعیت هم با اجازه. اکوشر گینکولوگ اینجا کجایی اکوشر گینکولوگی زنهای حامله‌دار یکم مرتبه میگیریم قید میگیریم همین کابینت حجره میبریم. همه دستگاه ها از دوره شوروی مونده است. در شوروی پیشترش از در شوروی نوش هم هست. ما مرکز سلامتی طبیب اویلوی طرزی که طبیب اویلوی قبول میکنه بیمار میبیاد خب همشیره اینجا با قید میگیره اون تروزومن رستمیر. همشیره حالی نیست که در ساعت کاریش یا هست؟ همینجا خنوک دارن. همه هست. خنوک اینجا خنوک سویت نداریم؟ سویت هست. بعد نمیشد که اون پیچکه و کتی گرم کنیم. انا گرم کنیم. یک تا پیچکه بابایی موندیم نه؟ این بابایی باشتن شکر جوری جور هم گرم میکنن مایا. این اتاپلینیا چی؟ این عدم سیر موندگی تمام. زواد که مردم بس یا همش وش. فهمم. میریم دیگر جو. رجیستراتور گذشت رجیستراتور کارتی میگیرن من نزدیک طبیبم بیاد. یعنی از دوره شوروی تقریبا اینجا هیچی تغییرات نیست دیگه. من کابینتی اکوشر گینکولوگ سوزان دورو میگذارن اینجا. برای دارو دوا برای پیرویشنی هست. همین دارو دوا برای یک بار گذراندن رایگان است یا که ایسال خود رایگان. از سوزان دارو گذراندنش اگر خودی کی بیارد بیمار بیارد سوزان دارو گذراندن باید رایگان که همینجا باشد که از اون دیگه نزدیک دکتر کتی مونده میده. با یک حجره دیگر هم ببینیم تمام باید با اجازه. شد اصلا نوع همین
خیلی اینجا با حجری بچه گونه یکم بچه های مایدک و یا پسیکاپرافلکت که گرزوندن زنگ و با این حجری طبیب oyları ama demoni هم yapılıyor mesela. En hücreyi vakalara krasi zonu. برای ویروس تیار کردن آماده شد. من دیمورمون نیست. همیسال همگی سال 25 نفر uçolda گرفته بودیم. امبولاتورda tabobat کردیم. سال 21 6 نفر. بیمارخونه گوشه نکره امبولاتور خونشن tabobat کردیم. خود همین بینو سه هاشونه بود یا چهار هاشونه من دیدم؟ این 3 هاشونه. حالی فقط یک هاشونش کار کرد. عصبی که برف و بارون و خنوکی با ما برف و بارون برده که چکیده بعد پویان فروندیم یک میتاش بالاش همش اوجه وای محترم سردکتر یک خواهش شما برای نفره که شاید این ویدیو را میبینن چی خواهش چی پیشنهاد دارید شما؟ برای آینده ما برای آینده همین بینای حاضر آینده ما باید نار شود گوشتشن که برای اینجا بزدنی من دیدی؟ از دوره شوروی موندگی نیم ساخته باید که خانه افسران شود خب дом офицеров, завод, промышленная зона گفتن که همین خیلی اینجا برای کارگرها جای کارخانه میشه و شود آب می آوردن دو لینا دای رو بعد آباد میشد شما پیشنهادتون چیه خواهشتون چیه است؟ خوش ما خیلی قشلاق آباد شود ما هم آباد میشیم ما هم چند وقت به نوشته بودیم международная организация وحوبه بام بالای پوشن این حالی چندین سالها باید خدمت کند خلق عصبی گذشتن برف و بارون همه فرسوده همه چکیده و سلامت باشین رحمت شما دکتر زنده باشید خب بیننده عزیز حالا ما قرار داریم در آشیانه سیومی مرکز سلامتی شهرک نورافشانی اسفره و چگونه که در آشیانه اول با جناب سردکتر صحبت کردیم و اونا کوتاه گفتن که اگر بالا یعنی آشیانه سیوم تعمیر شود میتونن که وضعیت کار در مرکز سلامتی بودن بهتر شود یعنی شرایط واقعا هم در این مرکز نگران کننده است که این شهرک یا این محله گفتن که بیش از 1000 نفر اهالی دارد و امیدوارم که مسئولین نفرای پیدا میشن که برای بهتر کردن وضعیت بسته است برای بهتر کردن وضعیت در مرکز سلامتی شهرک نورافشان تلاش و زحمت‌های میکشن یعنی ببینید قریب سیستم به همون شکلی که پالاتای 8 نوشته شده به همون شکلی که مثلا اردیناتورسک نوشته شده یعنی همه چیز از دوره شوروی تقریبا مونده است فقط باید یک تعمیر دوباره ببیند این بینو در جامعه سه آشیانه و با متخصص تامین شود و دیگه میتوند یک مرکز سلامتی زمانوی هم باشد ولی شما وضعیت هم میبینید که خیلی کم نگران کننده است خب ما میریم برای ادامه و دیگر بنا و مرکزها در شهر اسفره انتظار باشید تا درآمد به خود شهرک اسفره حدود 20 کیلومتر دیگه بود است و این هم یکی از گردشگاه‌های خیلی معروف و قولی که راه تقسیم میکنه به سمت کانی بادام و خوجند و اسفره خب از کارمندای بازرسی بچه‌ها خیلی شکایت داشتن عجیب شد کامرای ما رو دیدم من نکردن جالب چون از دیروز باز می نویسن که از کارمندای بازرسی حتما یک لحظه نوار بگیم ولی ما رو کراس که خواستیم درآمدگاه ها بگیریم شاید به همین خاطر معلوم هم نکردن تو خلاصه از اینجا شروع میشه راههای آباد تا داخل اسفره دیگه برای که تا آمدن به اسفره دو راه دارد
یک راهی که با کوچکک میگردیم از درآمدگاه کانیبادان. کوچکک گفتن یک محله است و راه تقریبا همین گونه حالت دارد واقعا تا داخل اسفرا، ولی راهی که از داخل خود شهر کانیبادان میاد مراد تا اینجا وارد شدن خیلی راه خراب است و راهی که از خوجان تا کانیبادان هم میاد خیلی خراب است. راههای مخفی پر خطر، مارهای افعی ایستادی تو چهارراه تردید درگیری که سکوت کنم و شما چند سال شد در این محله زندگی میکنید؟ قریب 3 سال. ما 3 سال میشه. شما در زمین دادن؟ زمین دادن. همین محله با گفتن بچه‌ها که یعنی پرزیدنت اومده آب شده بود و حالی ما میبینیم در پس منظر که خیلی خشک آب نداره. چند سال شد؟ آبش نه که تربه آمدگی آب سردادگی نه. تربه تا کجا آمدگی؟ تا می مخبری آمدگی. وقتی که پرزیدنت اومد آب بود واقعا ما در کادر دیده بودیم که آب بودگی و حاضر نه که هاوس کردن است که هاوسش نه. یعنی آب ندارد محله. نه. شما 3 سال از کجا آب میارین؟ چه میارین؟ ما بدواس که خریده. چند سوم 100 لیتر چند لیتر؟ یک تا ماشینش 220 تومان 250 تومان. از شما همین تمام هم ساکنان محله نابینا در اونجا عریضه شکایتی یا اون چه خواهش روی کردن که مردم آب تیاد شما بر؟ نه حاله. نه. سلامت شما. آدم‌ها جمع شدگی نه. حالی بنیاد شدگی نه با پرگی محله نه؟ ولی در ادامه راه این برادر که در این محله زندگی میکنه گفت سویت هم نداره. سویت نه حالا یک سال. 3 سال شما در اینجا برق نداره؟ نه. بعد مثلا روشنایی که چه تامین شما چیکار میکنید؟ فنر کو شمع کم نه. تلویزیون چی؟ تلویزیون نه. آب چی؟ آب گفتیم. راه چی؟ راه نه حاله. راه هفتگی حالا شدگیش. اینم کدوم کارخانه نیم بنیاد از دوره شوروی مونده است در درآمدگاه شهرک اسفرا. خب بچه‌ای که میدونن بعدا شاید بنویسن که چی کارخانه بود اینجا که دیگه تا اخیر بود نشد. واقعا در مورد راه‌ها من میخوام یک بار دیگر بگم که چند سالی که من اسفرا میام یکی از راه‌هایی که بسیار دوستش داشتم و خیلی با استاندارد جوابگو ساخته شده است همین راه‌ها. حتی در میان راه‌ها یک مانع هم گذاشته شده است که اگر راننده به اون طرف حرکت کنه خبرش میکنه. خلاص آورا الکه ما شهرک اسفرا در اومده نه به فکرم درآمدگاه اسفرا نه. بله درآمدگاه شهرک اسفرا و ما باید چند از نقطه‌هایی که شما در کامنت ها و در صفحه شخصی من نوشتین باید ببینیم I like تاجیکستان. اینجا همه جا I love دنقره I love حصار خیلی باشه اینجا I like تاجیکستان. یعنی اسفرا واروخ مرز ناموس همیگونه است I like تاجیکستان. ما باید خیم زواد بینیم، کاج زواد بینیم، چی بود با میل زواد بینیم. این جایی که برای ما نوشتن باید بینیم. اسفرا یکی از شهرهای استراتژی است برای که چند از کارخانه‌های استحصالی در دوره شوروی اینجا بنیاد شده است و از جمله یکیش همین کارخانه سیمنت براری یعنی زواد سیمنت براری به نام بهادر خوجا صمدوف بوده است که دیروز در شهرها هم شما نوشتید که یعنی دو چنگ این زواد تا محله ماهپری میرد و ما در مورد دو چنگش هم میگیم و در مورد قدرت استحصالی و عموما در چه وضعیت قرار داشتن این زواد میگیم و امیدوارم که ما را قبول میکنن. یک بار تلاش میکنیم تا درآمدگاهش. همین زواد گفتم که یک بار با کسی صحبت کنم که قدرت استحصالیش چقدر کی بنیاد شده است، وضعیت چی خلاده، چند کارگر کار میکنن. راهبر چی نام دارن؟ رحیموف. کجا با میستن؟ اینجا کار میکند نه؟ سلامت باشین. نه این دو چنگ همین سیمنت زواد نی؟ شما نمی؟ بیننده از البته ما جانبدار همه گونه پیشرفتی تکنولوژی هستیم در کشور، پیشرفتی صنعتی هستیم در کشور، چون چند سال آینده باید تاجیکستان از کشور اگراری به کشور صنعتی تبدیل یابد. ولی من بسیار میخوام که من بعد این گونه کارخانه های استحصالی بخصوص مثل همین زوادهای سمنت و دیگر زوادهایی که چنگ و دود زیاد دارد از شهرها بیرون ساخته شد، چون اکنون دوره شوروی دیگه ساخته شد. برای که همین چنگی که میبینین ما حال من نزدیک نشون میدم بعد از این صحبت واقعا خیلی نگران کننده است که بالای این گلها بالای این بوته ها چقدر بی‌رحمانه ریخته است. یعنی معلوم است که اطراف چقدر پر از چنگ و دود میکند این زواد. ما جانبدار استحصالش هستیم، ما جانبدار تامین جای کار هستیم، ولی من بعد کاش که چنین زوادها از شهر بیرون ساخته شوند. 3 دقیقه برمونده. حالا اینجا می پرخانه داشته بودم.
نه خد دیدم شما اونجا مرسدس که رفتم من نمیدونستم که وای رئیس ممکن نیست در آمدم Ако хозите ман време немам. شو چند سال شد کار میکنی نامشون در زبان 4 сал шуд. 4 سال چند نفر کار میکنن Намедонам. Анеқша. Инҷа 4 баста кор мекунам, 4 смена кор мекунам. حالی هم 4 سمینه کار میکنن از دوره شوروی موندگی اینجا Намедонам, бекрам. نه Собата бо сухтик шуд. همین دو چنگش چه خیلی نیست کنیم که اطراف زاود دیگه که خیلی دو چنگ خیلی زیاد داره نمیدونی نه ما این بینوی هم که دیدیم یکم افگار به قول فرسوده ولی میبینیم که تابلوش هم هست نوشته شده است که کارخانه ساختمان و برقرارسازی سیستم های آب تامین کنی چراگاه ها و دهات شهر اسفره کو یک بار همراه وارد میشیم این نگاه میکنه کارخانه واحد دولت خواجگی منظور کمونالی جمهوری تاجیکستان و میبینیم که در روز ساعت کاری این ولی از همین دری بستش و چنگ گرفتش تقریبا معلوم است که شاید این دری درآمد نیست و شاید کارم نکنه خوشبختانه در گشوده است ما یک بار وارد میشیم بعد درآمدگاه ببینیم که کی ما را اینجا انتظار است یعنی اینجا در آشانه دویم قبولگاه هم هست و یک بار وارد میشیم شاید کار کنه این کارخانه ولی از وضعیتی که هست من نمیدونم مثلا ببینیم سقف این کارخانه ما دیگه جاش هم نشان دادیم حالت نگران کننده است درگمان است که اینجا جای کاری باشد ببینید راه باشه ولی قبولگاه راهبرم بسیار خوب است خوشبختانه متاسفانه درش هم پلاستیکی یک بار وارد میشیم کسی هست یا نه خب در روز ساعتی کاری هم درشان بسته اینجا روزای قبول هم دارد راهبر و اینجا اداره سرمهندس هم هست ولی درها بسته است متاسفانه یعنی در همه کارخانه و اداره ها همین گونه یک گوشه هست راهبران کارخانه را عکساش میمونن که این از سال 1977 شاید اینجا بنیاد شده است که اولین راهبرش هم مقصود معروف خان بوده است تا 82 77 و ما باید در جستجوی ابراهیم رحیم جان باشیم اگر تغییرات کادری نشده باشد از سال 2010 یعنی 11 سال باز 12 سال باز راهبر این مؤسسه هستند که ما کسی را نیافتیم متاسفانه شاید همینا باشن شاید تغییر خورده باشن نمیدونم برای که ما نیافتیم درش هم بسته بود خدا کند که خلاصه زمینگاه های چراگاه و دهات اسفره با آب تامین باشد وقتی که کارگراش در ساعت کاری در روز کاری نیستند و ما درشون میبندیم با اجازه برای که ما درشون کشیده بودیم عذر میپرسیم چون پاسبان هم نداشت که ما اجازه پرسیده بودیم هیچ کس نبود موضوع آب که در اسفره یکی از موضوعهای مطرح هست و به همین خاطر ما به اداره آب زیادتر توجه کرده ایستادیم و حالی ما آمدیم به درآمدگاهی دیگر اداره‌ای که به تامین آب مشغول است در شهر اسفره اداره دولتی بهداشت زمین و آبیاری شهر اسفره اون چراگاه و دهات بود این خود شهر اسفره می‌بینیم که وضعیت در اینجا چگونه است هدف علی اکبر چند سال شد تجربه کاری دارید شما زیاده از 40 سال زیاده از 40 سال بله و در این 40 سال در شهر اسفره تا حال چند دهات کوچه محل مانده است که به آب نوشاکی آب پلیزی نیاز دارد همه دیه ها با سر کرده از ورق سر کرده بغیر از چرکوی و سور دیگه همه دیه ها با آب نوشاکی تامین کردگی از روی لایحه پیشنهاد کرده شده آب نوشاکی تامیناتش گفتن ممکن که 90% هست فقط یک قسمی جماعت دهات سور دهات چرکو
оби нӯшокӣ ба ҳоли таъмин не. ҳозир ҳамаҷо ба кор рафта истодааст. мардум худаш ҳамин чиз ба иқдоми нек гирифтагӣ, кӯчаҳо ба ҳақиқат ба ҳар кӯчаҳо ба оба дароварданӣ ба ҳозир шароит пайдо карда, як қисми болоиш ба оба нӯшокӣ ҳам таъминкуниш сар кард. ҳамин ташаббус аз тарафи агар мардум шавад, агар ин кор хеле кори нағз мешавад ки ҳамин давоми корҳои фаршкунӣ деҳаи ҳамин чоркӯ мардум худошон ҳамин корро иқдом гирифтан, дастгирии ҳукумати маҳаллӣ кати. мана имрӯз аксарияти кӯчаҳои дохили деҳа фарш карда шудааст. Ин чи дар масъалаи об мо мехоҳем суҳбат давом кунем ки шаҳраки Шӯроб чӣ ҳол дорад дар масъалаи шаҳраки Шӯроб ҳам порсол хушбахтона бо воситаи пойгоҳии обкашӣ бо 2 навбаткати обкашӣ таъмин карда шуд. Як беҳбудӣ дар шаҳри деҳоти Исфара мебошад. имрӯз мардум аз ҳамин иқдоми гирифтаи ҳукумат розӣ мебошад. масъалаи даромадгоҳи Исфара ки як маҳалла аст бо номи Моҳпарӣ, хато накунам ки чанд сол пешам бо ҳузури президенти кишвар ин маҳалла бо об таъмин шуд, вале ҳол мебинем ки мардум гуфтанд ки не мо об надорем, оба мехарем. инҷа чӣ вазъият дорад? оби ҳақиқат ба маҳаллии Сомониён мегӯд. инҷа гӯё ки ҳисоби як маҳаллаи нав бунёд мебошад. ин дар роҳи Шӯроб Исфара дар паҳлӯи рост ҷойгир шудагӣ. на Моҳпарӣ гуфтанд ку ҷое ки мо дидем. Не вай Моҳпарӣ вай ҳоли навбунёд унҷа ба ҳамон дар назар 3 сол шуд бунёд шудагӣ. вай ба корҳо рафта истодааст. мақсади асосии мо бояд унҷа ба аввал инфрасохтора мо бунёд кунем. аз ин значит сохтани роҳҳо бояд шавад, 3 раҳаҳо тибқи лоиҳа гурзонда шавад, вай чӣ гум хати барқ гурзондан лозим. ин воқеият дорад ки вақте ки ҳузури президент буд бо об таъмин буд, унҷа як насос кушода шуд, об омад. ин воқеият дошт ё не? вай воқеият дошт. мо 5 километр канала бо худи ташаббуси мардум кати ҳама техникаҳои мардум овард, сафарбар кард. мо унҷа ба оба бурдем 5 километр ба канал кофта шуд, лекин асаби ки бо то охир расонда нашудааст. ҳозир ҳамунҷа ба акун лоиҳа таҳризӣ рафта истодааст. ҳамуна бетонпӯш кунем агар оянда ба ҳамун як 30,000 гектар замини нав аз худ карда мешавад ва аҳолӣ то 25-30,000 аҳолӣ бо обу бо замину бо хонаҳои истиқоматӣ бо кор ҳама таъмин мешавад. масъалаи шаҳраки Нурафшон буд, хато накунам ки мо дар рӯз 1 соат ё 2 соат об дорем, соаткати. оби оно аз куҷо таъмин мешавад? чаро об соаткати аст унҷа? унҷа асаби ки вай деҳаи дурдаст мебошад, ҳам аз дарё дурдаст ҷойгир шудагӣ, ҳам аз манбаи об ки вай аз ҳамун кӯҳҳо гирифта мешавад. ҳамун миқдори оби манбаъшанда будагӣ барои соатбай тақсим карда мешавад. як маҳаллаи дигар барои ман дар шарҳҳо навистанд мардум ки гуфтанд ки лаби дарёи Исфара аст, ангурбоғ аст ки ангурбоғ ба хушкӣ рафта истодааст. ман надидам инҷара неким ҳоли. чунин як минтақа дорем дар Исфара ё не? ки гуфтанд дар соҳили дарёи Исфара аст, ин тараф ангурбоғ аст ва ангурбоғ ба хушкӣ рафта истодааст. воқеият дорад ин ё не? ин воқеият надорад. ин чизо чӣ гума кун? ахел ҳозир ҳамун расонаҳои хабарӣ ба як чизое ки ҳамин ютуб кити мебарод беасос. ин чизо ба бовар кардан лозим не. умуман гӯем агар бо об таъминкунӣ ҳам дар ҷиҳати оби полизӣ, оби ҳам нӯшокӣ солҳои охир беҳбудӣ ба рафта истодааст. мана ҳозир мо ба ҳам обдеҳот хизмат мерасонад, ҳам вадаканал ки вай корхонаи фаврӣ мебошад ва ҳам хизмат мерасонад. ҳамин дута ташкилоти соҳаи об фақат оби нӯшокӣ кити машғул мебошад, таъминоти оби нӯшокӣ кити. идораи мо таъминоти оби полизӣ кити. охирин суоли ман ва мехоҳам фаҳмам ки дар салоҳияти шумо ҳаст ҷавоб гуфтанаш ё нест. агар набошад гӯед ки не. минтақаи баҳсие ки бо кишвари ҳамсоя доштем, ҳамун насосҳо, камераҳо, вале ҳамун минтақаро баҳсиш зиёд шуд ки мо гӯё ин саргаҳа додем ба кишвари ҳамсоя. чӣ хел аст, ин воқеият дорад ё не? ин сарсада ҷое ки шумо дар назар доред ки ҳамун сарбанди асосиро дар назар доред. соли гузашта баҳс ҳамҷо сар шуд. сарбанди асосӣ вай тибқи лоиҳае ки давраи шӯравинда таҳризӣ карда шуда буд, вай ҳудуди
ҷамоати деҳоти чоркӯба ҷойгир буда ва соф ҳудудӣ монда мебошад. ҳоли ҳам дар дасти мост. Вай ҳозир се ҳисоби намояндаи се давлат идоракуниба машғул, ҳам Қирғизистон, ҳам Тоҷикистон, ҳам Ӯзбекистон. Ҳама намоянда дорад. Оба аз рӯи дебити дарё тақсим карда, ҳозир ва аз рӯи протоколҳое ки мо ба мавҷуд буда, оба тақсим таъмин карда истода. Ҳозир ягон баҳс нест. Саломат бошед. ҷамъияти саҳоми кушодаи комбинати консервабарории шаҳри Исфара хеле зебо навишта шудааст. хубам ҳаст навиштааш ва дарвозашам якбор мерем ки моро дар қабулгоҳ ва дохили ин ҷамъият чӣ вазъият интизор аст. рафтем. чиво накунам? Хай ман дарун надаромадам, фақат берунаша навор мегирам. همین کار رو اجازه دادگیش نیکو خیر نه دیگه چیکار میکنی؟ نه یعنی از بیرونم اجازه نیست نوار گرفتن. نه خیر آخه. برای چی؟ برای که به اجازه رئیس ما هیچ کارو کردن نمیتونم. من داخل کارخانه تو ندارم. اکو جان التیموس یک بار ما با گپی گنده نه گپی گنده نمیگم. برای چی؟ ما فقط میخوایم وضعیت آدم بیرون نشون دهیم که آدم وضعیت کانسرن زواد یا کارخانه استحصال میوه که در اصفهان یک زمان خیلی معروف بود. با بازه خوشرو هم داره درون با کار میکنه. حالی نه فقط اجازه رئیس قطعی میشه آدمی کو. نه کار میکنه یا نه؟ تا رئیس نبیاد اگر وای مزهش نیست تو رئیس بیاد کارخانه کار میکنه چیکار نمیکنه؟ کار کارخانه رئیس کتی وابسته. برادر ما حضور داریم در درآمدگاه کنسرو زواد بخاله یا کارخانه کارکردی میوه خشک و چیزا خلاصه در اصفهان با این چیز خیلی معروف بود. این هم درآمدگاه اساسی از دوره شوروی مونده است و طبق اطلاعی که ما گرفتیم فقط همین گوشه مونده است همچنین همین کارخانه ولی هیچ چیز هم نیست. ببینید دروازه خالی است، چند دیوار است، با اون طرف هم چند بینای نیم افزوده و این درش هم ما بسته یافتیم. بسیار می‌خواستیم که یک بار وارد شیم که ببینیم که کسی هست یا نه و با سوال ما جواب کردن که یعنی اون کنسرن زواد یک دوره خیلی معروف دوران شوروی چی وضعیت و چی حال داره. طبق اطلاعی که ما گرفتیم که این طرف همه بیناهای دیگری که می‌بینیم بیناهای خدمت رسانی برای مردم اسم همین سرپرستخانه و دوامش هم نقطه شستشوی ماشین دیگر خدمت رسانی‌ها همه فروخته شده است و داخل هم خانه‌ها هست، یعنی به مردم داده شده است. خب شاید زمان دیگر شد و بودن چنین کارخانه‌ها در مرکزهای شهر شاید به در نخورد، نمیدونم، ولی در برابر این ما کدام کارخانه‌ها را ساختیم که مردمی که یک در شهر صنعتی زندگی میکنن باید یک مشغولیت داشته باشند و این هم وضعیت از همون کارخانه یک دوره خیلی معروف شوروی کنسرن زوادی که بود در همین حال گرفتار افتادیم. کسی هم نبود، درش هم بسته که ما وارد شده نتونستیم. این یک سیراه‌ای هست که ما را میارد از طرف خوجند یا کانی بادام. خب و این طرف هم شهرک شوراب میرد، شهرک در دوره شوروی خیلی معروف با کانی انگشتش و شورابی رحیم جلیل هم خطا نکنم نه در گفتن مالی و این طرف هم داخل شهر اصفهان وارد میشه و همین سیمبل که خاصی یعنی شوروی است SSR است ساختش در نظر دارم. همین گونه ساخت و مجسمه و آرایشگاه ها رو می‌بینم دوره شوروی یادم میاد ولی این خوبش است که اینا گرفتن سینتز کردن، یعنی میکس کردن با دوره استقلال که در بالاش هم سه رنگ پرچم عزیزی ما است و دستشون هم نشانی امروز ما داشته. از نزدیکتر می‌بینیم. بخشش شما چی نام دارین؟ عبدالله. چند سال شد در اصفهان زندگی میکنید؟ 38 سال. 38 سال چی کار کردی مشغولین؟ همه کار، نانپزی، دوستای ماشین،
این نانپزی استای ماشین از دیگر خیلی فرق داره. هر کسب ما برای ما می 40 هنر کسب کمه. زندگی خوبتر از کدام حسابش میگذره؟ همش خوبه. شکر خدا. برای چی روسیه نمیرین؟ روسیه میریم. روسیه هم میرین. ولی اینجا چند وقت شد موندین؟ اینجا 8 سال. دوامی چند سال اخیر یک پیشرفت اسفاره را بگین که در اسفاره چی پیشرفت شد؟ پیشرفت؟ های پیشرفت است بسیار. یک تاشه. خیلی فهمانم به شما. کمبود چی است؟ کمبود نیست، همه 100%. همین کارخانه که در پشت شما است چی کارخانه است که وضعیت خیلی خراب است؟ من دیدم در اون پشت. کارخانه گمیزه میگن. چی میگن؟ گمیزه. گمیزه چی کار میکرد وقتش به؟ های راستی که اینجا سخت ویم نیست من. نمیدونی که چی کار نمیکنه؟ نه نمیدونم. چند ساله؟ اونجا 60 بچگان. از 60 گذشتگی؟ دوره شوروی چی کارا بوده؟ یه کار میکردم. کجا با؟ ژبکا. ژبکا با؟ حالی که 60 نفقه شده دلکه؟ نفقه. چند سوم نفقه؟ 300 سوم. میرسد زندگی با؟ نه نمیرسه. با کی آردم میکنه چون اگر نمیرسد؟ نه با بچه و از اونه که 300 تومان نفقه میگیرد روزیت؟ آزمون بیشتر. ها؟ آزمون بیشتر میگه. با چی کار کردن میگرده در اسفاره همیشه بروز نباشم؟ آزمون کار نیست کو. پیشتر چند کارخانه و زواد در اسفاره کار میکرد؟ همه پشی کار میکرد. مثلا کدام کارخانه بودن در اسفاره؟ ژبکا بود. گمیزه خیمزه بود. ژبکا چی بود؟ بیتون بیتون برا. پلتن برا. اهالی کار نمیکنن؟ کار میکنه کم کار میکنه. از جوانو مشغول چی کارن نباشه همیشه برو در اسفاره؟ که نمیدونم. مثلا نبیره و فرزنداشو چی کار میکنن؟ فرزند من مایده اولو. برای کار روی صفحه چی موبا؟ بخشش از راه مونده. سفر رو بخیر. زنده باشین. گاز چند سوم؟ 730 درهم. گاز 730 درهم. بنزین 92 چی؟ 1030 درهم. 1030 درهم. با 90 چند داریم؟ 95. بیشتر مردم اسفاره کدام نموچه میگیرد؟ گاز، بنزین 92 95 چی؟ همه نموشه. حالی طلبا دارن وقت اخیر کدامش زیاد شد؟ همش به یک خیل برابر. سلامت باشین. ما روبرو شدیم با بینای دیگری که ساختش هم معلوم که از دوران شوروی مونده است، چون اکثر بیناهای کارخانه اداره‌های دولتی و خصوصی ما می‌بینیم که از دوره شوروی تقریبا اینجا میراث مونده است. شاید داخل شهر با بیناهای دوران استقلال زیادتر باشه. جمعیت سهامی شکل کشاده اسفاره گاز، همین کلمه آخر اسفاره گاز برای من بسیار جالب است. من می‌خوام یک بار وارد شم ببینم که کی ما را و چی وضعیت اونجا انتظار است. رفتیم. کار نمی‌کنه. یعنی چنگی تیریزم خودش معنی او را دارد که چندین وقت اینجا شد کار نمیکنه. یعنی یک سیستم هست ولی این سیستم کار نمیکنه. در بعضی از اداره هایی که من دیده ایستادم آدم ندارد. در پس منظر شما درآمدگاه ورزشگاه مرکزی شهر اسفاره را میبینین که حدود کرسی‌هایی که من دیدم از بیرون شاید بیش از 20,000 مخلص جا کند. یعنی از اینجا خیلی بینای خوب، تعمیر عالی، یعنی راهش هم خیلی خوب، یعنی تا نقطه‌ای که باید راهبرا بیان یا که آدمای بسیار مسئول بیان راهی آباد. اطراف ورزشگاه هم می‌بینید که آباد است، ولی بعداً دوامش چه وضعیت دارد حالا من برای شما نشون میدم و یک بار دیگه تلاش میکنم که با راهبران یا با مسئولین ورزشگاه مرکزی شهر اسفاره هم یک بار صحبت کنیم. تا اینکه ما صحبت میکنیم شما دوامی ورزشگاه بیرونش ببینید و راه ببینید که در اطرافش دوامش چه وضعیت دارد. رفتیم. خب این بینای ورزشگاه مرکزی این دو در ما همینجا پرتو موسر پرتوفتی
چرا میپرتون خی؟ خب میگه که همه میپرتون. یعنی داخلی میدانی ورزشی که میتونه یک کارخانه خوب استحصالی و اون جای آموزش یا اون اداره باشد در همین وضعیت قرار دارد. ما مدیر خواجگی ورزشگاه مرکزی شهری اسفره اسماعیل اسلامجا می باشم. کدام سالی ورزشگاه آباد شد؟ 2013 آغاز شد. از صفر یا که در زمینه کدام یک ورزشگاه؟ ورزشگاه اینجا کهنه بود، ضربدار بود پیش. همونا از دیگه نوسازی کرده، ضربدار تعیین کرده، هم ضربدار شد. 2013 استفاده بودن. پرزیدنت کشور تشریف آوردن در رسمی؟ آوره بودن. نه. وقتی پرزیدنت کشور تشریف آوردن در اطراف همین ورزشگاه دیگر بیناهایی که از زیر همین نشستگاه‌ها چی کارخانه و چی چیزای کشوده شده بود؟ پرزیدنت دیشان من نبودم. دیگه نبودم. اهالی در بالانس کجا میایستد ورزشگاه؟ در بالانس حکومت میشه. حکومت دولتیه. همه سالا دوباره برای ترمیم و وضعیت در حالت خوب نگاه داشتن مبلغ جدا میشد یا نه؟ جدا میشه مبلغ. پس چرا اطراف ورزشگاه وضعیتش خیلی نگران کننده است؟ شیشه شکستگی، پرتوهای زیاد میپرته مردم. اكو اینجا همه جا شده همین قفای ورزشگاه مرکزی همین اوینکاش این دراش همون اكو بچهای خلگنو هست به هر خیل بچهای همونو میشکننده. چرا مردم یک گوشه ورزشگاه شما رو همچون پرتوگاه استفاده کرده ستیل که دوباره مصر میپرتن؟ اكو ما قبضگی ما جریمه کردیم دیگه اوره نمیپرتون. اكو ما وای پجارنی اجازت گرفتیم اكو علوب سر داده توزیع میکنیم دیگه نمیبرم. ما همشونو جریمه کردیم. حاضر من دارم 2 دقیقه پیش از شما نوار گرفتم که وارا پرتوفتن ولی هم میورد مردم میپرتن. اكو چشمای ما پایدا اوره میپرتوده قلب روی آخرنویا از داخل ورزشگاه هم با تعمیر نیاز دارد. همون سنگ فرش و کافلایی که دیدم، نشستگاهایی که دیدم، برای اون مبلغ جدا میشد نمیشد؟ اكو این مبلغ همگیش ما 20000 تومان پول جدا شده امسال مبلغ برای سویت، برای آب، برای برق. برای تعمیر؟ برای تعمیر حاضر نیست. اخیرا چاره‌بینی ورزشی که گذرانده شما؟ همون چمپیونات اوید با فوتبال یکم لیگ جمهوری میشود. همون چاره‌بینی میشد خلاص. کدام دسته اینجا تمرین میکند؟ یگان دسته مشق میکند اینجا؟ یک چینی سفره تشکیل میکنه. تمرین میکردن؟ نامشون چیست؟ فامیلشون نمیدونم. نه نامی هم دسته یکچین. ضربدار اسفره. در لیگ یکم دوم کدام دو بازی؟ یکم بودن. اكو امسال نظرم با دوم بازی میکنم می. حالا تعیین نیست. ما قرار داریم در مرکزی ورزشگاه مرکزی شهر اسفره که همگی چند سال پیش بنیاد شد و حضور پرزیدنت کشور هم در وقت افتتاح این ورزشگاه بود و چندین چاره‌بینی‌های مهمی سطحی سیاسی هم در این ورزشگاه گذشته است و یعنی چاره‌بینی‌های ورزشی خیلی مهم میگذرد. خب ورزشگاه در حالت اول ساخته شده است، یعنی نشستگاه‌ها هست، هیئت جای داورا، جای بازیگرا، یعنی دستگاه‌های نوردهی در 4 طرف، دروازه‌ها، خلاصه برای فوتبال آماده است. ولی این موضوع برای من جالب است که چرا بعد از اون که ما چنین یک بیناها، چنین یک نقطه‌های بسیار مهم ساخته به استفاده می‌دهیم، برای نگاهداری بعدیش به اعتنایی ظاهر میکنیم. چرا چنین است وضعیت نمیدونم. ما گفتیم که از پیشروی‌ها در اسفره میگیم، از مشکلات در اسفره میگیم.
азизое ки шояд ҳар рӯз мебинем дарёи Исфараро ё шояд нафарое ки берун аз кишвар ин дарёи Исфараро ёд кардем пазмон шудем ва мо қарор дорем дар назди бозори марказии Исфара ва инам дарёи Исфара ва тибқи хоҳишу дархости шумо ки мо хӯроки нисфирӯзимона ҳатман дар чойхонаи маъруфи Ориё бихӯрем омадем чойхонаи маъруфи Ориё ва як бор ворид мешем вазъияту ҳолата мебинем ки чӣ доранд ва хизматрасонишон чӣ гуна аст рафтем. خب دوستای عزیز گفتم که چایخانه آریا واقعا خیلی زیبا در همون بالا نوشته است نام استادی که در این چایخانه کار کردم ما فقط کلام کلام میتونیم خوانده که عبدالمنان ستارف خطا نکنم بله سرکار استاد بوده است و دیگر رو هم نامشون است ولی متاسفانه ما نمیتونیم دیده. خب خیلی زیبا است آرایشش طرحش کار میکنه استادها آشتر دارن برادرم همسفری ما واقعا چقدر زیبا است این همه کاری دستی است یادتون باشد وقتی که ما در دنغره بودیم یک چایخانه را دیدیم که من دقیق گفته بودم که این کاری دستی استادها یا اسفره یا استرفشن است و این هم همین این استادهای محلی را کردگن و چجا این استادهای محلی اسفره ساختگی هر وقتی که به اسفره آمدین حتما با چایخانه آریا وارد شد. ما خب متاسفانه ما در شرایط نشد ولی به هر حال ما این زیبایی را دیدیم میریم که جای دیگه خوراکی نیسفیروزی خوریم حتما اسفره که اومده باید آش خوریم بغیر از آش ما دیگه هیچ توصیه نمیتونم شما بعد میریم آش خوریم این هم دروازه‌های زیباش آی براش آشی خودتون آشی خودتونی استاد کدگی آش اسفره من نخوردم بپول خوریم چقدر مهربونه رحمت و چجانی من اون یه بیقفته رحمت و چجان اینجا بترامده خوردم صدقتون شم بعد از اینکه همین ویدیو چند لحظه شده من با همین اوچا جان بسیار تشکر میگم مادر واقعا در همه جای دنیا مادر است دلش میسوزد مهربان است همین طبق آشه که دیده آش اسفرانه بپول برای ما داده است آشه که برای استادای تعمیری چایخانه دادن که خودشون باید بخورن ما به پول داده استن همین خیلی اوچا جان نه خودتون خورید اوچا جان رحمت مایلش مایلش رحمت اوچا جان چو دادا در جا بار اینجا بیا دادا نه بار اینجا بیا بخشش سلام علیکم استاد مونده نباشه سلام مونده نباشه خب ما میریم دیگر گوشه ها نقطه های شهر اسفره را تماشا مناسبتی و بزه بوده خب یعنی نه وای مناسبتش دیگه درست است هر گونه که خودش میخواد مناسبت کنه دیگه حق داره خاطر این رحمت و چجوره به چما چجور خاطر این بی جون نه دیگه حق خودش دیگه چخیل مناسبت کرد حوالات به خدا بر زنده باشه برات نخواست صحبت کنیم وقتی ما اومدیم در اسفره که ساعت 12 گذشت تا یک در اسفره باید حتما خوراک نصفیروزی خورید یک عادت هست اگر همین ساعت دیر کردی دیگه در هیچ جا آش اسفره را نمیابی و ما انتخاب کردیم قهوه‌خانه ظفر را میبینیم که اینجا آش دارن یا نه رفتیم خب خود خدمت رسانی بچه‌ها میریم اینجا همه در نوبت آش میریم اونجا میریم از اواخر میستیم ما هم در نوبت میستیم در نوبت آش واو ششلیک 75 ثانیه که ما آش میخوریم اسفره حتما آش خب 15 سومونی 14 سومونی با خدمت رسانی و با این خورشش فکر میکنم که در جمع در 20 سومونی یک نفر در اسفره میتونه خوراک نصفیروزی بخوره سیر شود بستم من الان اکم آشکش گیرم سکورسش ببینید
баъд аз интизориҳои зиёд инак мову оши исфара ин ним порса аст ба қавле. мо дута ним порса гирифтем, чӣ хеле ки гуфтем бо ҳама чою, нону, обу хӯришош 40-45 сомон мешавад. ҳудуди 45 сомон ду нафар дар исфара метавонад хӯроки нисфирӯзӣ бихӯрад ва ҳамин ним порс ошам, агар касе ки бо ним порс сер шавад мисли мо. хоб дар мавриди маззаи оши исфара намегем, чун аллакай маззаш на танҳо дар Тоҷикистон балки дар дунё маъруф аст. ҳар вақте ки исфара омадем ҳатман аз соати 12 то 1 дар суроғи ош бошем ки баъди соати 1 дига ош намебинед шумо дар исфара. барори кор бо иштиёқ бошем. исфара яке аз нуқтаҳое ки бисёр барои ман хуш омад, амин суҳбати пирои кор дар чойхона. масалан ин тарафдам ҳастанд, ин тарафдам ҳастанд пирои кор ва ин тарафдам ҳастанд бародарои рӯзгордидае ки меан сари пиёла чой мешинанд, суҳбат мекунанд. ду ҷумла бо онҳо суҳбат мекунем. рафтем. хуб, ман ин тараф ба муқобили офтоб равам, барое ки офтоб рӯи шумо базадост. ин тараф шумо номатон чӣ? номи ман Абдумуқими Гург. барои чӣ гург? Гурги кӯҳани Исфара. чанд сол шуд? 63. ҳамин хел чойхонаҳо сари чанд вақт бо дӯстон омада мешинед? ҳозир кам мо ташкил кардем ки ҳамин Тоҷикистон ма бихел чойхонаҳо бисёр шавад. масалан шумо меоед мешинед инҷа фақат чой менӯшеду нон? не самбуса, шашлик, оши дастакӣ, пирашка ҳама чӣ мекунем. суҳбатҳо сари чӣ мешавад? сари ҳамин пешина президента мо иззати икром кунем. ҳамин хел шароит карда мондиянд ки ҳамин муосифатҳо нақшишта хезам. ҷаноби олӣ мо ҷаноби олӣ бисёр дастгирӣ мекунем. ҳол барои ман як чиз ҷолиб аст. ин харҷе ки шумо мекунед дар ҳамин чойхонаҳо суҳбатҳо дар як рӯз чанд сум харҷ мешавад? 100 сум, 150 сум. аз куҷо меояд? кор меҳнат мекунем. чӣ кор мекунед? ҳамин шабу рӯз кор мекунем ки ҳамин нақш шавад. масалан чӣ кор мекунед? ҳамин чӯбурек мепизем, пирашка мекунем, ош мекунем, чой. нафақа чанд сум нафақа? нафақа 700 сомон. чанд? 700-800 сом. шӯхӣ кардастед ё маош мегиред шумо 700-800 сум? не ҳамин кор мекунем. биёем пирои рӯзгордида кати ҳабор суҳбат кунам. салом алейкум. шумо хуб ҳастед? хайрият ҳастед? саломат бошед. чӣ ном доред намакҷон? ман номам Саидхоҷа. саломат бошед. сокини Исфара? албатта. ҳамин хел чойхонаҳо сари чанд вақт меоед? шукри худованд мана ҳамино ташкил кардем ки мо ҳаминҷанда. ин чойхонаҳо набуданд дига? инҷанда набуданд, ба ин хариди набуданд. мана дирӯзе ка кушодам. саломат бошанд намидако. мо ин чойхонаро ҳама акам кушод? албатта. ҳол фақат барои омада шиштану суҳбат кардан пул мегирад ё не? не умуман пул намегирадем. аммо фақат ба мо маҳсулоташро пул мегирадем. маҳсулоте ки мо ҳамин ғизое ки мо метиҳад дадоҷон мо барои ҳамин мо вай мекунем. шумо пештар чӣ кор мекардед давраи шӯравӣ? ман новоӣ мекардам дадоҷон. ман ҳолиам новой. ҳолиам новой доред? ман ҳолиам нов мепазам дадоҷон. дар ҳамин Исфара як ҷое ки аз ҳама зиёд шумо дӯст медоред куҷо аст? Исфара ман ҳама ҷошо дӯст медорам. ватанам. ин хонаи худам дадоя кама кардам. як проблемаи Исфараро манда гӯед канӣ? ягон хел проблема нест Исфарамда. ҳама ёғай бо шукри худованд. мана ҷаноби олӣ дадоя кама кардам. моя мана парвариш кардошам. ман ба ҳозир мана ҳозир 205 сум дадоя кама кардам. пенсионистам. шукри худованд. кам не 205 сомон? чо кунам бако. чо кунам. ҳамин хеле буровардоштам, дозоштам. шукри худованд. яъне 205 сум шумо розӣ? ҳаминаш ман шукр. ҳамин агар насиям чӣ чизе мегӯед ки дадоҷон. шумо чӣ ҳол доред намак? суҳбатҳои худатон дӯстонро ёд мекунед ҳар вақт? албатта. зинда бошем барори кор. амакҷоно суҳбатҳо хуш гузарад. пештар ҳаминҷа чойхона буд ми? Исфара ба чойхона буд пештар? инҷанда якта вайрона буд. лахлахӣ инҷанда чойхона ҷуда бисёр. ҳамин лаби дайро ҳамин 4 тараф чойхона. мана инҷа чойхона. ҳамин зумрат чойхона. ҳолики роҳат мегӯем чойхона. ҳама ёғ Исфара чойхона. ҳоли ё ресторан шаган нақши ресторана дига боз мекунад. хай ошхона шуд, чойхона шуд, ҳолам чойхона, ошхона ҳаю. лекин обам қатош наст. одамо сероб. мана ҳам абедон монда. ҳамин бачаҳои ҷавон ба ҷои чойхона ва ошхона рафтан масалан диска клуб меран, марказҳои дилхушӣ меран, ёки интернет кафе бозиҳо меран. кори дуруст мекунанд ё хато мекунанд?
خیلی کن یک تل باش درست اکو یاشا کم و میردیم دیس کلوبو و همه کلتی دوباره اکو موسیقی پیدا من موبایل پیشنهاد رو من همین چاخانه باشد نفقه چند سوم نفقه آزی من اکون عرشی نفقه میگیرم چند سوم 18000 18000 از میبره که شما خیلی پول دار دایمیون اما دو پسرم بود دستیده اما برده 5 سال پیش من بایکره شهروندی شهروند کرده هر ماه هم 18000 پول میگیره همین مسئله شهروندی روسیه گرفتن در اسفرا کنی بودم خیلی زیاد شده است برای چی نمیدونین اکثرا دو شهروندی میگیرن نفهمم شهروندی روسیه میگیرن بسیاری و زیاد شده است در اسفرا برای چی من میگم خدا باز شکر کنم نکر که همین روسیه بوده است اگر روسیه نباشه من 300 تومن پنسیون میگرفتم حالا این نرخ نو ببینید 300 تومن پول میرسن میگم با ایلکتی این جدا خنده حالا نرخ نو ببینید 1 کیلو گوشت 70 تومن یک 5 لیتر روغن تو 1 تا 10 تومن گوشت گوسفند 80 تومن مثلا این نرخ نو به این پنسیون هیچ طوری نمیاد ما به هیچ طوری نمیاد این نمیرسدیم دیگه همسالاتون چیکار میکنن پس این نفقه کتی همین 200 300 تا خیلی بعضیاشون بعدی نفقه با کار کردن عصبی هم پنس و نفقه کم بودن ولی شدم کار کردن چون من نفقه نمیرسد زندگی سخت شد من بسیار حاضر من یاشای ما من شهر به کار نیست مثال اون منده تاجیکستان با مجبور رسی برافت شده من هم دومی که ما میشینیم 48 خودگی بود حالا 8 آدم موندگی 8 کس همه رسی برافت شما چرا نمیرید من رفته اومدم شهروندی گرفته اومده او شهروندی گرفته اومدم من سلام گشت میکنم برای کار شما با رحمت زنده باشه اما که نورانی را یه بار ما ببینم سلام علیکم امک جون شما چه خیلی امک جون سلامتیتون خوب خویش گپ زدن نیست می مونده شما چند ساله 91 ساله 91 ساله خیلی پیری خیرتمند چند سال باز در اسفرا زندگی میکنید چند سال باز اسفرا با زندگی میکنید خوردیم بود اسفرانده من لبای خوردیم بود من اسفرانده از خوردی در اسفرا چای خونه را یاد کردین چای خونه ها را یاد کردین میگم خودتون چرا تنها شیشتید رفیقا کجا و من خودم تنها آمدم انا گلم من انا گلم نفقه چند سون میگیرید پنسا چند سون پنسا پیچه وای پیچه یادوانیه 300 400 200 سومونی بعد یک ماه با میرسد برای کار بابی جان شما بخشیش معلم جان یا ژورنالیستیه گپای نازنید اینو معلمی اینو معلمی کدوم فن گذاشتی 91 91 اوه فیزیک و ماتماتیک معلم راست تشگم دو تا فنه که مرا خوابم میبرد فقط باز روی انان ما به هر شهر و ناحیه که رفتیم حتما یک از جایهای سیر آدم بازار را میبینیم و حالی ما حضور داریم در بازار مرکزی شهر اسفرا و یک بار وارد میشیم شرایط وضعیت کاری صاحب کارای این بازار را همراه میبینیم رفتیم واو مادا میگفتن که خوجان پخنید که کخنیه حال میگم که اسفرا همین خیلی است با قول یعنی اسفرا بوی همیشه نان خوراک آش ای بوی نانای بامزه سلام علیکم برادر مونده نباشین بخشش یک لحظه شما کسی شما خوب هستین فروشنده نان چند سال شد در بازار اسفرا فروشنده شما 10 سال 20 سال نفهمیدم 10 سال زیادتر هم تو صحبت کنیم یک بار مردم همیشه بر نان میخرن
میخرم ها مناسبت بازار با شما چقدر روبرتی بازار همش با شما برای همین نقطه‌ای که دورن چند سوم حق میتید 5 تومن در روز چک انداز چی انداز کو 60 90 تومن میاریم 85 تومن بعضا اندازهای ایلوگی یا که مبلغ‌های ایلوگی از شما میپرسن نه یگان خلال وارد نمیکنن برای که مردم نون میخرن میخرن زندگی حسابی نون گذرونی حسابی نون زنده باشه چند سوم نونو یا 6 6 تومن 5 تومن سلامت باشه نه اسفره همین قاق کتی معروف این کدومش از اسفره اینجا نه من همین قاق چند سوم قاق اسفره می چند قاق اسفره 65 تومن 40 هست 25 هست چند نمود قاق اسفره داره یک نمود فقط یک طلبات هست همین بیانه طلبات هست در اینجا مناسبت رهبریت بازار مسئولی بازار شما کرده چی خیر نقص همین جایی که داره چند سوم چک میسپره در یک روز 17 تومن انداز چی ماهانه 236 اندازه ایلاوگی چی خیلی است نیست نه خریدار هست این های خوشرویی که میکنه اینا را خودتون نکنه اون کس میاره شما رو تایو این چند سوم 35 سوم شما رحمت زنده باشین برای یوتیوب دستی خودتون میارین اسفره دانی از کجا میارین کدومش این اسفره خودتون در خونه تیار میکنین میارین یا خونه خروت خونگی چند سوم 50 تومن کیلوش خریدار چقدر طلبات است در همین بازار چند سال سودا میکنین عموما چی پروبلم هست در بازار وقتی که 2 سال شما سودا میکنین یگان پروبلم نیست رهبریت مناسبت درست دارن این که لباس یگانه ندارن جنگ نمیکنن کنی کجا باید لباس کن ششتنبه انداز چی خیلی مشکل ندارن قیمت نه انداز بسیارا میگن انداز تاجیکستان قیمت کن زندگی میگذره درآمد در روز چند سو مخفی نباشه انیق نمیگی برای کن واو چرا گوسفند یا بوز به قوله هندوک 45 تومانی گوشت قلقلو خوب اینجا تمام نمود میوگی را در اسفره میوی از ماندارین، بانان، کیوی، انگور، لیمو که اکثرش میوه خارجی هم است و حتی اناناس هم میتونیم بیاییم اینجا فروشندهش نیست در مسئله تازگی بازار ما گپ نداریم واقعا خیلی بازار تازه ولی یک چیز برای من جالب است که یعنی این راسته ها معین شدن یا نه که یعنی در همین مرکز میوگی و سبزیجات است و جان زفیس کسادم و در روبروش هم لباس عجیب نه یعنی راسته ها دقیقاً یا نه و این طرف هم نان و همش یعنی به هم به قول خاطماتی ما یک بار میریم نزد تا پیدا کردن رهبریت بازار که با همین سوال ما هم جواب بگیریم یک بار یعنی راسته ها معین شدگی هستند یا نه در روبروی اینقدر بازار تازه و آزاده که ما دیده استیم شما با میگم که بله اینها دیر شرکت شده میه بیاد بازار چرخی سانی همش شما بیاد میکنن سلامت باشین خب یعنی واقعا جالب است که در اسفره ما ساعت 11 اگر به مردم در عبید میگن ساعت 1 هم بیایم اگر و مردم در عبید در حالی که
یعنی راجع کاری قبولشون هم همینجاست. تنفس از 12 تا 13 نوشته شده است. ولی در ساعت 1:20 گذشتن ما راهبرت بازار هم نیافتیم که چند سوال مونده جواب بگیریم. خب اگر از سیستم معارف بگیریم ما طبق اطلاع و خواهش و درخواست شما اومدیم با مؤسسه تحصیلات میانه عمومی رقم 6 که گفتن یکی از مکتب‌هایی هست که تحصیل پولاکی است. یک بار وارد میشیم می‌بینیم که یعنی از روی کدام سیستم است اینجا تحصیل پولاکی و چه خدمت رسانی و چه شرایط دارد. میریم. خب ما در خانه آموزگارا قرار داریم و متاسفانه راهبرت مکتب در طبابت بودن و ما تلفنی صحبت کردیم. این معلم گفتن که ما میتونیم صحبت کنیم. این کویتانسیو می؟ این کویتانسیو اینها امانت بانک به ما میسپرد. همونایی که گفتن که یعنی 1000 سوم برای روسی 600 سوم برای تاجیکی اینفورماسیون غلط می؟ خطا. مرحمت. امانت بانک 500 سومانی. هر نفری که میسپردم خیلی یک صفحه داره یا هر کس ژورنال دفتر علایده داره. دفتر علایده دارد. من هر یک بچه همین یک سالش میسپرد. خزینه وای بعد. مرحمت. کانی جای پولش؟ من 500 سومون 500 سومون. هر ماه 500 سومون که اونور درون دفترچه‌اش و جامش. یک سال. کانیش نه. شما هنی 1000 این وای سومار نه یک سالش گیته که شما گفتگی ها؟ یا هر ماه گفتگی میشه. و نوشته که هر ماه 1000. یک سال با یک بار 500. یک سال با یک بار 500. این دفتر تمام یک سیمخانه می؟ یک سیمخانه یک بسیاری. این اصلی تا کلیه میکنه که بون نشه. تاجیکی چی؟ تاجیکی ما بیپول. همین 500 سومونی که در سال میگیرد برای بعضی کدام خدمت رسانی؟ درسای ایلوگی. درسای ایلوگی؟ کدام درسای ایلوگی؟ ایلوگی از فن بیولوژی، زبان روسی، الگبر، گئومتری، آن زبان انگلیسی. بچه‌ای که در بخش تاجیکی میخونن اگر بخوان درسای ایلوگی روان چی؟ با خواهش پدر و مادر عریضه می‌نویسن. سونی بابا اجازه میده. درسای ایلوگی روان اگر؟ با بیپول. نه درسای ایلوگی بیرون از این درساشون. باز معلومه گفتن که اگر بخش تاجیکی هم درسای ایلوگی روان. اگر ایلوگی شود اگر خودشون با خواهش خودشون میرن بعد بیپول. اینجا خونه معلمو خیلی گرم است. از کدوم حساب شما اینجا را گرم کرده؟ ما از حساب بوغی و این اتاپلین سیستم در شهر کار نمیکنه ولی در مکتب شما مخصوص کار کرد. مخصوص کار میکنه. جاش هم نشون میده مرحمت. کی ساخته داد؟ سیاوشونه. از حساب پدر و مادر. کمیته پدر و مادر. تیرزای پلاستیکی ای کدوم حساب؟ همش حساب پدر و مادر. کمیته پدر کمک پدر و مادر بین حد نقص. اگر روزی نباشد کسی گفت که من پول ندارم چی؟ این تیم واهاش ما ندیدیم اینویا. همش دستگیری پدر و مادر کردیم. مسئله ای که اگر 3-4 فرزند خواننده داشته باشد چی؟ 3-4 فرزند باشه 4 فرزندش آزاد. 3 فرزندش 50% میسپرد. سیمش 50%. مسئله بعضا در شبکه‌های شما میفهمیم که حتی همین برو ژورنال پول کتی است. چه خیلی است این وضعیت؟ یعنی بچه‌ها پول جمع از کجا میگیره شما؟ از فوند مکتب. ما سپیشال داریم از 500 سومونی بچه مبلغ میسپرد. از ما سپیشال برای خریدن همین چیزها جدا میشه استاتیاش های. ما همون حساب میخریم. یعنی از حساب بودجه کشور برای ژورنال و بور پول جدا نمیشد؟ نیت. سپیشال چی شدی مخصوص خود؟ مخصوص خودم. خب ما بگذاریم نوشان دیگر سیمخانه را که بار ببینیم که واقعا بچه‌ها در یک پرتا چند نفر میشینند نه؟ سلامت باشید. کی به نشان داده؟ سلام علیکم معلم جان. با دعای شما تشکر زنده باشید. این حجت من برای مبادا ولی برای مبادا گفتم شناس شوید که مبادا لازم شود شما من بچه‌ها هم نشان دادم. معلم صحبت ها باقی من از جانم معلم بخیر بینیم شما معلم ها همراهی میکنند موکتی. سلامت باشید. سلامت باشید. ما یک لحظه صحبت ویدیویی داشتیم با راهبرت مکتب که در کجای طبابت گرفته ایستادن. میریم سیمخانه ها. خب ما کدام سیمخانه میریم اوزی؟ شما خواهش خودتون کنید. کدامش که باشد؟ شما گفتی که من خودم میبینم. باشد. چند نفر خواننده داره شما در جمع؟ در دو بس؟ در دو بس 1070 نفر. 1070 نفر. خب ما می‌داریم نوشم صنف اولی که پیش روی ما میاد صنف 2G و 4D. ولی در بحث دوم باید 4D خوانده باشد نه؟ شما با اجازه میتونید یک بار تق تق نشون داره؟ این صنفای روسی. باشد.
Здравствуйте. Можно? Здравствуйте. Можно, да, извиняюсь. Извините. Салам алейкум. А можно по-таджикски или нет? Нет. Потому что синфи русяс, да, Инджа? Да. На русском языке. На русском, да, только? Да. А на таджикском как? Тоже понимают, тоже говорят. Тоже говорят, да? Другой язык, конечно. А мне интересно, почему вас больше интересует на русском языке? Интересно. Почему? Не, почему вы выбираете русский язык? А не таджикский, интересно для меня. Я выбрала, потому что мне нравится. Нравится? А для тебя? Я в Россию пойду. Россия? Миграция или, не знаю, гражданство? А почему нам нужен шумо бари бачамо да даркор, оянда будущий генерал, будущий банкир? Нет? Удачи вам, ребята. Я думаю, мы забони руси бухонем, лекин Таджикистанда бумонем кор кунем, да? Ба пеш. О, занг шуд. Синфи дигар мо пайдо кунем. Инҷа ҳаст ме? Инам русӣ не? Тоҷикӣ. Тоҷикӣ дарем. Синфи тоҷик. Шумо иҷоза. Занг. Як дақиқа мумкин ми Маълима ҷон? Ҷомон бо мешинем? Мурам шумо ба вақти занг шуд мо як лаҳза бачаҳоро. Салом. Чӣ хел шумо? Нақд? Синфи чанд буд иҷа? Синфи 2Б. барои чӣ шумо дарси русӣ нарафтен? Русӣ интихоб накарден? Синфи русӣ барои чӣ интихоб накарден? Тоҷикӣ махӯ. Инҷа синфхонатон гарм. Гарми аз куҷо мебиёд? Кани. Курткотона бироварда онҷа мемонед, ҳама да стул мерасад. Мо да гуфтам ки баъзе синфҳода секаса мешинанд, не? Аниқ. Ки дар бораи Тоҷикистон ду ҷумла шеъри зур медонад? хоҳараки ман. تاجیکستان میکنم شکری کم و بسیاری تو میکنم شکرانه از آزرم و از آزار تو از تو من ثروت نمیخواهم وطن هستی بس است با خس و خارت برابر زندگی کردم بس است. آفرین جانی من کوتاهک باشه خوانتم جانی من. من خوب از شب کشکتی بای خوش رو بدم کنی. تاجیکستان جوهری جان و تنی آرامیده در جلی جانی منی تو بزرگی با فرازی قلها بیکران در نگاهی سبز ما. آفرین یک خرسک میزنیم برای جورامون. شما برای تعمیر همه سالا مبلغ میومد شده یا نه؟ از حساب همش از با یاردم پدر و مادر کردیم. برای تعمیر از حساب وزارت مبلغ جدا نمیشه با سالانه؟ نه جدا نمیشه. نه؟ من همین فرش‌ها رو وقتی که هر سال رنگ میکنین دیوارا رو از حساب پدر و مادر رو میکنین. گزارش ما بود از مکتب رقم 6 شهر اصفهان که با حضور معلمه نام فامیل شما چی بود بخشش؟ مومن و حنیفه یکی از تجربه دارای مکتب معلم ها انتخاب کردن که همین رو با ما صحبت کنن و ما وضعیت شرایط تحصیل در این مؤسسه نشون دادیم. دیگه بس دیگه رحمت سلامت بشه. راه برآمد کدوم طرف بود؟ از این طرف. خب سلامت بشه. ما را در دیگر گوشه و نقطه های شهر اصفهان انتظار باشین. یعنی برادر این راههایی که میبینید این داخلی شهر که اصفهان است که در این وضعیت خیلی خراب قرار دارد و از اینجا هم جاهای بلندگارتر هست.
дар идомаи сафар дар шаҳри Исфара мо омадем ба хонаи фарҳанг ё қасри фарҳанге ки бино аз даврони шӯравӣ боқӣ мондааст. ва ҳоли мо якҷоя ворид мешем, мебинем ки дар даромадгоҳ моро кӣ ва ё чӣ воқеа интизор аст. рафтем. рости дар қасри фарҳанг ба фикрам ки 200 кас бошанд ё ки 400 кас бошанд. бале, театри халқӣ дорем. Театри халқӣ аст, ансамбли шашмақом ҳаст, ансамбли зумрат ҳаст, гурӯҳҳои эстрадӣ ҳаст, гурӯҳҳои эстрадӣ ва баъд мактабҳои санъат. маоши миёна чӣ қадар аст барои як корманди шӯъбаи фарҳанги шаҳри Исфара? маоши муайян, масалан ман худе ки ани худама медонам, мақсад таҳиягари театр ҳастам, 1156 сомай. 1156 сом барои харҷи як моҳа як оилаи ҷавон мерасад ё не? Не ба фикрам. Намерасад. Пас зиндагӣ аз кадом ҳисоб мечархад? хай боз масалан ки худи ман ровигӣ машғул ҳастам, дар тӯи чорабиниҳо ровигӣ мекунам. хай ҳамин хел зиндагиҳо рафтааста. мо дар даромадгоҳи саристгоҳ ё автовокзали ё терминали шаҳри Исфара қарор дорем ва бархилофи дигар шаҳру ноҳияҳо мо дидем ки инҷо ба қавли як хизматрасонӣ система кор мекунад. Масалан 6 автовокзал бинокор ё намедонам 220 ворух Исфара як хатсайрҳо танзимда ҳастанд ва ҳамин гуна дохилам 228 Исфара чоркӯҳ ҳар шаҳру деҳоту минтақае ки аз Исфара мебарод аз дохили ҳамин терминал, яъне ҷо ба ҷо дар радо ҳастанд, қатор ҳамин гуна ва рақамгузориам шуданд. ва мо ҳамин гуна дохил медорем, як бор дигар шароита барои шумо бозам инъикос мекунем ва мебинем ки аз масъулин касе ҳастанд ки рӯбарои мо суҳбат кунанд. ронандами ё ки шаҳрванд мусофир? шаҳрвандем ин Исфара. Исфара. ҳоли аз кадом хат сайр шумо бояд истифода барем? мо аз Офтобрӯ. ҳамин. аз инҷа то Офтобрӯ чанд сомон аст? Айси 4 сомон. 4 сомон. то соати чанд кор мекунад ҳамин хат сайри шумо? 5-10 паслед. 5-10 охирин. сари ҳар чанд соат як хат сайр дорем? шофир мед. не шумо аз рӯи ҳамун худотон медонед ки чанд соат пас мешавад ин хат сайр? ҳамин бурафта медонам. ақалом буроем бурафта. чанди саҳар ҳаст охирон аву тараф хат сайр? 7:20 муҳаллим он. 7:20. яъне ба қавли як система ба ҳар ҳол кор мекунад соату дақиқа. саломат бошед. салом алейкум. ягонта ронанда ҳасту инҷа? шумо кадом хат сайр меред? не? бародар салом алейкум. бахшиш як ду ҷумла суҳбат кунем бо иҷоза. шумо ронанда кадом хат сайр ба? Исфара ворух. Исфара ворух. чанд сум аст то воруха? 11 сомон. 11 сомон. дақиқа муайян аст ки шумо кадом дақиқада бояд аз инҷа берин шуд, ки фарқ надорад то пур шуда намеистед? Не, ҳар як давлат ҳар як 20 минут ба якта газел мебурад. 20 минут ба якта. чанд та ҳаст дар ҳамин хат сайр? Обши наздики 50 та. 50 та. шумо бар ивази хизматрасоние ки мекунед ба инҷа чек, квитансия, намедонам патент чӣ метиҳед шумо? Автовокзал пул метиҳем 7 сомон. 7 сомон дар рӯз? Дар як рӯз. дар як рӯз 7 сомон. автовокзал ба шумо чӣ хизмат мерасонад? мо таъмин мекунем. ҳо ҳамин мерад. мо таъмин мекунем инҷа. Мисол инҷа ворух, инҷа чорқишло, инҷа Офтобрӯ, инҷа Хуҷа. охирон рейс соати чанд? 5. 5:20. рейси саҳар соати чанд? аз зимистон 6 сар мешад. баҳор 5:30. барои кор шумо иншоалло паго саҳар дар ворух вомехӯрем. 224 нефтобод. яъне ҳар маҳалла ҷои худаша дорад, рақами худаша дорад ва соати рафти худаша дорад. фақат ин барои ман ҷолиб аст ки ин бинои баланде ки инҷа бунёд шудааст дар дохили автовокзал ва ин нуқтаҳои дигари хизматрасоние ки пайдо шудааст инҷа дар атроф, мисли мағозаи ҳоҷи Собирҷон, мисли ин мағозаҳое ки ҳаст, ино бояд ино куҷоро нигоҳ мекунанд? яъне хизматрасонияи иловагӣ дар дохили автовокзал пайдо шуд. ман мехоҳам ҳамин саволро аз роҳбарият ҷавоб бигирам, баъд тамом дигар. вале ин ки система дуруст фаъол аст ва ман воқеан аз ин чиз хурсанд шудам.
бар ивази системаи хуб ба роҳ монда шуде ки мо дар берун дидем дақиқа ба дақиқа соат ба соат аз рӯи рақамгузорӣ ва аз рӯи ҷобаҷогузорӣ ҳар хат сайр ҳаракат мекард. мо мутаассифона вақте ки ворид шудем ба сайристгоҳ соати кории роҳбарият аз 5 субҳ то 18 навишта шудааст, вале дар соати 5:10 ё 5:15 дақиқае ки мо ворид шудем дигар мутаассифона аз роҳбарият ва аз кормандои сайристгоҳ касеро наёфтем. яъне инҷа ҳам хушбахтона ҳама бо тартиб ҳаст. از روی خط کدام خط سایر که ساعت چند حرکت میکنه. برای مثال اسفره استرافشان ساعت 5:30 7:05 12:35 اسفره خوجند 5:55 دقیقه در هر 25 دقیقه حرکت میکنه. همین گونه دیگر نقطه ها و وقتی که ما میایم اینجا در خزینه باز است. برای مثال اگر ما میتونیم که یک سیاح خارجی باشیم بگم خط سایر بریم از روی عادت باید از خزینه خرید کنیم چیپ تره خوب نیستن. ولی هست همون نقطه‌ای که از اول مونده شده، حتی باغچخانه هست. جالب نه؟ یعنی همه سیستم هست ولی آدما رو پیدا نمی‌کنیم. مثل دیگر بعض از نقطه و اداره‌های دیگری که ما اومدیم در اسفره مردم یا در عبید دیدیم یا تو عبید. اینجا چی بود؟ آها اینجا بود حجره راننده‌ها که یه بار من میخوام درون نشاطن چراغش از بیرون از کجا روشن میشه. خلاصه هست اینجا جا هست، جای نماز است، جای نشست راننده هست. ولی متاسفانه از راهبرا و مسئولا ما کسی را نیافتیم که یک صحبت انجام دهیم که این بناهایی که در داخل سرایستگاه یا автовокзал پیدا شدن مالکاش کی هستند یا که شاید از خود سرایستگاه هست با فایده خود سرایستگاه شاید استفاده شد. که به این سوالا می‌خواستیم جواب بگیریم. یعنی حتی جای نشست مردم هم در یک شرایطی که هست خلاصه. اگر شرایطی ناخوب هم باشد ولی هست. حتی اینجا بخاری موندن که می‌دونم که کدام وقت تربه‌ش هم نصب می‌کنن که گرم شود. ما دیگه بیرون میشیم از اینجا. بریم در دیگر نقطه ها وام بخوریم ان شاء الله. زنده باشین. خب در قسمت شامگاه اسفره ما وقتی که سیر و گشت میکردیم لنین را دیدیم. لنینه که چند لحظه پیشتر ما بحثش در قصر فرهنگ با یک نفر داشتیم که معلوم نشد برای ما کی بود ولی بحث بسیار خوب داشتیم. و لنینه که در اطرافش نظر و اندیشه ها گوناگونند. لنینه که درباره سیاست ساخته‌اش، درباره حکومت ساخته‌اش بحث و نظرها یکگونه نباید باشد. برای که در برابر پرابلم و مشکلی هایی که در دوره حکومت شوروی بود بحث نابودی فرهنگ و دین و زبان از لحاظ اقتصادی و اجتماعی و عدالت یعنی زندگی خیلی خوب و برقرار بود و برای ما مثل یک افسانه میموند. لنین در اسفره هنوز هم پابرجاست. نظر اندیشه ها هر گونه ای که هست به حقارت بنویسید درباره لنین. برادرای عزیز این قسمت اولی ویدیوگزارش ما با نام اسفره روان شده این بود که از بیشتر از خود شهر اسفره ما برای شما پیشنهاد کردیم یعنی شهرک اسفره و برای که از روی اطلاع پیشنهاد و خواهش و درخواستایی که شما برای ما یک خریطه معین کردید که به این مکتب به این دانشگاه به این کارخانه که به این نقطه روید ما تا جای توانستیم به این نقطه ها رفتیم و اگر که نتونستیم رفته چون دستمون نرسید وقت و امکانمان نشد و حالی ما این شب در یک از مهمانخانه ها در اسفره می ایستیم و پگاه صبح بعد برای شما در ویدیو گزارش دومی با نام اسفره روان شده میگیم که ما در کدام مهمانخانه بودیم و ارزشش چقدر بود و چه شرایط داشت. خب قسمت دوم ما جدا میکنیم مخصوص برای چارکوه، سوخ، خواجه علا و واروخ این که همش در یک راه قرار دارد
мо аз ин минтақа боз як видеогузориши шумо бо номи Исфара равон шудем дура барои шумо пешниҳод мекунем. дар ин қисмати аввал ҳам хубиҳо ҳам мушкилиҳо мо дар дохили шаҳраки Исфара дидем ва умедворам ки барои касе ки ин видео хуш омад тугмачаи олӣ мемонад, барои касе ки хуш наомад тугмачаи поин мемонад, вале хоҳиш мекунам ки назару андешаҳои созанда таҳлилӣ ва бо мантиқ бинависем, бе дашному бе ҳақорат. бисёр хоҳиш мекунам ҳамеша. ва ин чанд саҳифаере ки доиман баротон таблиғ мекунам бо номи Фонус аз дӯсти мо Абдулазиз Босиев ва Завқ ТВ ва ҳам Завқбек Саидаминӣ аз дӯстои мо аст. обуна шавед, мо шод мешем. видеоҳои дигари моро ки дар поин ҳаст бо номи Данғара равон шудем ёки дар мавзӯи Султони Кабир ёки дигар видеоҳо ҳаст дар поин, ҳатман тамошо кунед ва видеои баъдии моро бо номи Исфара равон шудем 2 аз Чоркӯ, Суғ, Хоҷаи Аъло ва Ворух интизор бошед. худтона эҳтиёт кунед. ман Исфараро воқеан дӯст доштам, ба ҳамин хотир майлу хоҳишам пайдо шуд ки як шаб дар меҳмонхонаи дар Исфара бимонем. ва PS ба қавли илова дилтон пур бошад, меҳмонхона ҳам аз ҳисоби худамон аст. касе моро меҳмондорӣ намекунад, мо мехоҳем ҳама чиз аз ҳисоби худмон бошад. Сарбаланд бошед.